أرسل زينة ركب إثيوبيان غريكن تناخرو كم زغصل أفو غباية تاقس أفو غليصة أبيشن إندستري إثيوبيان معباي عالم لخا معرفو نفرتي كام مهنات بتوسخي سرحتاتي يسرحو مهلاهم تغليصو وصائي كتبا كاليفورنيا أب كتبا عالم رابعي درجة حيزا نبرت حجر جابان كم زبلت حبير الله علت عربي عصر شوعة ميازيا كل تشحن عصر شوعة نام تمرت مشت ساعات حدا عقلو نباخم استدلوا ما دزينا اي تبي تقرنيا حيزنا لكم قريبنا لنا كما يتعلو كما يتمسيو كبرات تملكتي مسيناتات جيتاتشو علو مساخم كصنحي سنة مكتال نكون لكم تمنيتنايو فلما حصرت زيناتات ركب إثيوبيان غريكن تناخرو كم زغصل افو غباية تاقسج افو غليصم ركب منغستات حزب مس حزبن إثيوبيان غريكن تناخرو كم زغصل افو غباية بايتوكل حزبي تاقسج افو غليصم افو غباية تاقسج افو بأبال بارلاما غريكن حلافي غباية انتر بارلمنت أورثودوكسن ماكسيموس تشاراكوبولوس مستمر حقو جللو خابز تزاتي الأوان كلتين هاجرات نبزحات عامتات زي دنفعت انكور ركب كم زلون غليصم إثيوبيا اب عودي نقدن انفستمنت حويسو اب استفلاليو عودتات كاب غريخ لمدي كتقسمن تمكرو اكتكافلن كم تدلي غليصم ماكسيموس تشاراكولوبوس بوغنوم اب عودتات توريزم حرشام كونستراكشن ترانسبورت بحرن لوجيست تكنولوجين لووط لمدي مغبار حويسو هاجروم بمتحوار نمسراح زلوا دلونت ارغاغيصم هاجروم نإثيوبيا مس حبرت أوروبا نمقرا نمقرراب كم تسرح بمغلاص سبهابتي غريخا بإثيوبيا زغبرو تساتفو انفستمنت كعبيو كم زغبا مغلاصوم كابتي بايتو زي ترخب حبريتا أرديولا سروع عقيبة كوميتي فصامي سراح بارتي بلصقنا يسالط اللهم كوميتي فصامي سراح بارتي بلصقنا سروع عقيبو لمعالتي كاب دحر ساعات جميرو ناكايد يركب قدما منستر أبي أحمد محبرة وميديا قصوم أبزم محلالف وصحوف كابلو معلتي دحر ساعات جميرو كوميتي فصامي سراح بارتي بلصقنا بقول في حقرة وقدات كمون أب بارتي تكور جمتتات بمدهاب نزغصلو كلتا معلتات سروع عقيبو كايديلام منستر إنوفيشن اند تكنولوجين مس قلقالوت عالم لخ فيزا بحبار نمسراح تسمامعهم منستر إنوفيشن اند تكنولوجين مس قلقالوت عالم لخ فيزا بحوالا ديجيتال فاينانس كمون هادش عدلات متحبار بحبار نمسراح زتيهم أبتي زت منستر ديتا إنوفيشن اند تكنولوجين دكتور يشرون ألمايو من قصي إثيوبيا بمعرنتن حبرا وتربحنتن تمتاز قبر متحبار ديجيتاليزيشن بدنفاع لعول دليت كمزل وقليصم ديجيتالاوي ترانسفورميشن عوتنت نمرقات أما عقف حقي مسرة المعاتن هنسات حيل ساب أبزوح زفر صراحتي يسرح كمزل حبيرم مكتل البريزيدنت زوبا دوون مبراقنا أفريقيا فيزا إنك ميكايل بارنن بقديوم علم الخجل قالوا فيزا بإثيوبيان أبتي زوبا زلوا هاجرات تبصحن مقبار لعل دليت كم زلوهم قليصام بحفشة بعودي زعبا ديجيتال ترانسفورميشن إثيوبيا ديجيتال استراتيجي بقدامنت بروجكتاتن تلمتاتن مدقافن بحبار نمسرح أبسم مع كم سبصح كابتي منستر ترخب حبريتم أردي الله سباو حجز بزلاقنات برئس عقمي نمشفان عود سراح نات سرح مخانو تحبيرهم سباو حجز بزلاقنات برئس عقمي نمشفان بكل كللات عود سراح نات سرح كم زركب كوميشنر أمرار حسرح دلول نتنسقات حدقا إثيوبيا أمباسادر شفرة وتكل مريم قليصام توم كوميشنر إثيوبيا سباو حجزات برئس عقمي بمملا كابت حاجة زينت نملقاق نسرح تركب تكبار أملكتهم أقلقلوس سينا إثيوبيا مبريه هبام مبريه دما ببركة هاجراب عود حرشان ناتمزقبو زركو عودات تفترون سبسرة حدقاتاتن برئس هافتي نمسوار زخ العقمين نفترو كم زركبو العلم منقصي تاريخ حاجة زينت إثيوبيا نملوات فلوي تخرت بمها بكم ذهب بمحبار ببركة هاجر لعل 20 مليون زيجاتات تساتفلو زت بمقبار سباو حاجز برئس عقمي مشفان كم زكا الأمر ددا كم
ዝተበጽሐ ገሊጾም ኢትዮጵያ ሰፊሕ ዝሕረስ መሬት ሃፍቲ ማይን ብዙሕ ዝተማሃረ ሓይሊ ሰብን ዘለዎ ሃገር ምዃናውን ሉዓላውነት ሰብኣዊ ሓገዝ ንምርግጋጽ ልዑል ዓቕሚ ከም ዝኾነ ኣልዒሎም ሉዓላውነት ምግቢ ምርግጋጽ ብሄራዊ ድሕነትን ናይ ምሕላው ጉዳይ ከም ዝኾነ ብምሕባር ሰብኣዊ ሓገዝ ብርእሲ ዓቕሚ ብምሽፋን ክብሪ ሃገር ንምሕላው እናሰርሐ ከም ዝርከብ ኣብሪሆም ምስንዳእን ብዝተዋደደ መገዲ ስራሕቲ ልምዓት ምቅልጣፍን ተሓጋዛይነት ንምውጋድ ኣገዳሲ ከም ዝኾነ ኣገንዚቦም ክብል ጸብጻብ ግልጋሎት ዜና ኢትዮጵያ ኣመላኺቱሎም ስራሕቲ ልምዓት ኣዲስ ኣበባ ዓለም ለኸ ተጠላብነት እታ ከተማ ዘዕብዮም ተባሂሉ ኣብ አዲስ አበባ እናተወገኑ ዝርከቡ ስራሕቲ ልምዓት ኩነታት ናብራታ ከተማ ዘማዕብሉ ምስላ ዝቕይሩን ዓለም ለኸ ተወዳዳራይነታ ዘዕብዩ ከም ዝኾኑ ተገሊጾም አባላት ባይቶ ወከልቲ ህዝብን ሓለፍቲ ስራሕን ሰራሕተኛታትን ትካላት ማሕበራዊ ሴክተርን ኣብ አዲስ አበባ ከተማ ዝተፈላለዩ ስራሕቲ ልምዓት ተዓዚቦም እቲ ዑደት ኣብታ ከተማ ዝተሳለጡ ስራሕቲ ልምዓት ኮሪደር ማእኸል ዓለም ለኸ ኮንቬንሽን አዲስ ስራሕቲ ዳግመ ልምዓት ሓዊሱ ማእኸል ዝተዋደደ መዋሃዲ ሕርሻን ካልኦት ብዙሓት ስራሕቲ ልምዓትን ዝሓቆፈ ከም ዝኾነ ተሓቢሩ እናተወገኑ ዝርከቡ ስራሕቲ ልምዓት ከተማ ንነበርታ ምቹቲ ዝገብሩ ምስላ ኣብ ምቕያር ዝርከቡን ዓለም ለኸ ተወዳዳሪነታ ኣዝዮም ዝዕብዩን ከም ዝኾኑ እውን ተገሊጹ ካብዚ ብተወሳኺ ከተማ አዲስ አበባ ዝተዋደደ መሰረተ ልምዓት ተማልእላ ከተማ ንክትኸውን ዘኽእሉን ሃገርና ምዕባለ ትገብሮ ጉዕዞ ዝለዓለ መርኣይን ከም ዝኾነ ምግላጾም ግልጋሎት ዜና ኢትዮጵያ ጸብጺቡ ብርኪ ጽፈት መሰረተ ልምዓታት ኤሌክትሪክ ንምዕባይ ተዋዲድካ እናተሰርሐ ምዃኑ ተገሊጹ ኣብ ከተማታት ብርኪ መሰረተ ልምዓታት ኤሌክትሪክ ከምኡውን ኣብ መሰረተ ልምዓታት ኤሌክትሪክ ገጸር ሽፋኑ ንምዕባይ ምስ ሃገር ቦቆላ ፍረይቲ መሰረተ ልምዓት ኤሌክትሪክ ብምዃን እናተሰርሐ ምዃኑ ግልጋሎት ሓይሊ ኤሌክትሪክ ኢትዮጵያ ኣፍሊጡ ግልጋሎት ኤሌክትሪክ ኢትዮጵያ ምስ ፍረይቲ መሰረተ ልምዓት ሓይሊ ኤሌክትሪክ መድረኽ ዘታ ሳሊጡ ዋና ፈጻሚ ስራሕቲ ግልጋሎት ዶክተር ጌቱ ገረመው ኣብቲ እዋን እታወት መሰረተ ልምዓት ኤሌክትሪክ ብኸፊላ ፍረይቲ ውሽጢ ዓዲ እናቕረቡ ምዃኖም ኣፍሊጦም እቲ ትካል ካብ 2006 ዓመተ ምህረት ጀሚሩ ምስ ፍረይቲ እታወታት መሰረተ ልምዓት ሓይሊ ኤሌክትሪክ ብምውዳድ እናሰርሐ ምዃኑ እውን ኣረዲኦም ኣብ ክልል ትግራይ ብዝተፈጠረ ሰላም ኣቢሉ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ብዝተወገኑ ስራሕቲ ዕቀባ ሓመድን ማይን ምፍራይነት ክውስኽ ከም ዝገብሩ ኣብ ጊዜያዊ ምምሕዳርቲ ክልል ቢሮ ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ገሊጹ ኣብቲ ክልል ኣብ ቀረባ ዓመታት ዝተኻየዱ ዝተዋደዱ ስራሕቲ ዕቀባ ሓመድን ማይን ልሙዕነት ሓመድ ከም ዝወሰኹ ተገሊጹ እቲ ስራሕቲ ልምዓት ሃብቲ ማይ ከርሰ ምድሪ ካብ ምውሳኽ ሓሊፉ ብውሕጅና ተጓሕጉሐ ይውሰድ ዝነበረ ልሙዕ ሓመድ ብምዕቃብ ብማእኸላይ ክሳብ 10 ሚእታዊ ወሰኽ ምህርቲ كمزجب أخيلهم حلافي بيرو حرشان هاب تفترون جزاو محدار كل التجراي ياسو أبرها كم زجلسوهم استرخب سلام بمتكامة بسفلاليو كبابتات توجنوا سرحتي حلوة عقبة حمد ماين مفراين نتنقص غير مالهم أبتي كل الكاب كربع عمتات ندحار بزتوجن استوادد سرح عقبة حمد ماين لمعنة حمد بموسخو مفراين نتزراتي تكلل بزل على بركي نخمز جاب كم زجبرة مجلسهم صاب قلقالو زينا إثيوبيا أملاقيتو مغمت يوم أبدي سابا زقبرو لعل عسرا هقرات أمباسادراتن ديبلوماسياتاتن بهراو بارك قبوتات بالي عودتا ساليتا أب عودتهم إثيوبيا زلوا عقمي توريزم بزملكت بمنستر ديتا توريزم سلشي قرما قلت أتغيرلهم أتي عودت منستر توريزم مستقال تمهرتي ساينسن باهلن يونسكو بمتحبار مدلهم كابتي منستر ترخ محابري ترديوم بهراوي بارك قبوتات بالي بيونسكو ممزقابو زذكريو
أمكتتال ما ديزينا إتبي تقرنياكم تركبوا كبرات تخطاتلتي مريسكم سلات كتاتلونا نمسكنكم حزون مسانا صنحو بزرزرنا بزحارنا يوم زيناتات كنسقرينا أبيشن إندستري إثيوبيا نمعباي عالم لخا معرفون فرتكام مهنات بتوساخي توداداري تكنولوجي تاتون أبربحا يوعل مهلاو تقليسهم أبتي إندستريز رايو تقاماتون بحبار نمفتحن توادد اسراح نمسراح زخل عالم لخا قبائي أب أديس أبابا يسالت اللهم نسأب سارة سهل سلاسي دهب ياسين إندستري أفيشن أب إثيوبيا لعل 87 عامات زلقيو من قد أير إثيوبيا قول لعل 240 عالم لخما باصح زلوه قصر حدا أفريقيا من قد أيريو نتي إندستري أفيشن ملك نخحز زسرحة IQ ويدما عالم لخا مسرات تكال سيفل أفيشن مسرات مخانو مينستر ترانسبورتن لوجيستيكسن دكتور على مسمي يزاربو زونا بديسابة عالم لخا قبائي أفيشن خسالت أخيليوم. Under our national transport policy, we are expanding airport infrastructures. ፖሊሲ ትራንስፖርትና መሰረት ብምግባር 6 معرفة نفرتي أب منات نركب علم لخ تبصحنتنا نمقلبات ون بولي انترناشنال ايربورت عم زمانينا إثيوبيا دحننتو زحلو بررا زبل أجندا أب متكبار يزلام بارتيفيشال انتليجنس تحجزه ترانسبورت أير مقصار حويسو لعول تكنولوجي بمتقام لقت كربون بمنكاي نحلوا كوابي تأمتتو هايبيوم من قد أير إثيوبيا ناولومي لونغامين كيسنغامين زغبرو مسففاح اون نبان افريكاونت زلنا قراتنت زملاختيوم إندستري أفيشن نتوريزم إندستري عبيت إن جبرو زلوا الجامون لعل مخانو تجلسيو مينستر توريزم ويزارو سلاماويت كاساون من قد أير إثيوبيا نأفريقيا مس عالم لخا بمتأسسار نعبيت قطبا نز جبرو الجام تعلم لخا جوباي نخصنا دا مخالو جلسان. As you all know, air transport is the lifeblood of tourism. كم تتفلتقو ترانسبورت أير نعبي توريزم هو الزريو أرمانا زخونه من قد أير إثيوبيا ون نعبي توريزم لعول الجمالو نهاجرنا كاب حد 245 عالم لخما باطح بمرخاب كرعة هاجر خوينويو شرفو زاي بممزع عدل سلاح بمفتارن توريزم بمدقافون عبيت قدبه أم السلات يركب أب أفريقيا زلو قدباوي متأسار نمعباي زقبرو الجامون نزي فورم نمسندا نخت مرز جيريو وانا دايركتور بعل مزي سيفيل افيشن ጌታቸው መንግስቴ ቦገኖ ውልቃውዲ በመስተታፍነት አቪዬሽን ኢንዱስትሪ ብዝበለጸ ንምዝማን ይስራሕ ምህላው ተዛሪቦም መራዲስ ትሬንዶች አቪዬሽን ኢንዱስትሪ ውስጥ ያጋጠሙ ነው ያሉ መምርሒ ዲስትሬንድ አብ ኢንዱስትሪ አቪዬሽን እናጋጠሙና እዮም እቲ ውድድር ብጣዕሚ ልዑል እዩ ካብ ርሑቕን ቀረባን ስለዝኾነ ኢንዱስትሪ አቪዬሽን ብዝተለመደ መንገዲ ምምራሕ ብዙሕ ርሕቀት ኣይኽይድን ነዚ ብምሕሳብ بعلم زي سيفيل أفيشن بيراوي مدب سيفيل أفيشن علاوي غيرولهم ازي علامو هاجرنا اب افريكا كاندي تزعبي أفيشن مقباريوم بأير ترانسبورت راح زيكونس بسبيس مانوفاكتشرينج جنرال أفيشن MRO سيرفيس بإنوفيشن تكنولوجي بلمعات حافتي 7 زعمسلون كاند علامة حيزنا اينا نسرح زلنا توساقي أب عالم توداداري زخونه أفيشن مناطيو اتي كاند علامانا زفر أفيشن بزبالة معروين مقبارون هاجرات تبصحنات كل الأيران معروين زتمت أطنان كفليت بمقبار تبصحنات ترانسبورت أير من معبال كم زلون أبتو قباي تجلسيو أب كتما أديس أبابا فلي كبابي كاسانشسن أوارن زي تخيد المعاد كوريدر لعلي تثبيتهم تباقنا فصاص مع بروجكتن زلو مخانو نبرتي كتما أديس أبا قليصم علي أحمد نززر عربهم بريو برحانا أيتا منصور أحمد نبار كتما أديس أبا انتخنو أبتا كتما قفح سراح لمعاد كوريدر ناتخيد اللو أب زركب كبابي كازانشسن أوارن توليدهم عبيهم أيتا منصور لمعات كوريدر كبابيهم لعلي تثبيتهم صباقا أفتصمن كم زلوهم ززاربو لما أوراتنا لما قمتني خبرال نمزراب نمقماتن كبيديو سوربو قسلوطيو مزيو عزيو زارقة كبابي حزب خمزي بحدوش ملكع تلويت مرأي أواري مخانو نبعلون مؤمان يخبدني تادني غي زريع زلوخم أيتا منصور كابت حزي زرق زلو لمعات كوريدر تبقيسهم أبزغصلو أواناتون تمساسلتي بلوصات سرحتي نمسرح زخل عاقمي كام زلو زحبري زبل ريتو يهبو إنا بونت هي لوت وده في الدمو يتشال
ንቐጻሊ ካብዚ ዝሓይሽ ለውጢ ከም ዝርኢ ተስፋ ዝህብ እዩ እዚ ከባቢ ከምዚ ተለዊጡ ዘሎ ቅድሚኡ ኣብዚ እንታይ ነይርዎ ስለዚ ድሕሪ ሕዚ ድማ ካብዚ ዝሓይሽ ለውጢ ከም ዝመጽእ ዘእንፍት እዩ ኣይተ ሳህለ ኮሬ እውን ብተመሳሳሊ ኣብ ከባቢ ኣደባባይ ሴቶች ንንውሕ ዝበለ ዓማውቲ ዝነበሩ እንትኸውን ኣብ ከባቢኦምን ዙርዩኡን ብዝተኻየደ ልምዓት ኮሪደር ካብ ተሞክሮኦም ብምብጋስ ፍሉይ እዩ ዝብል ምስክርነት ይህቡ እኔ ረጅም ዓመታት ኖሬበታለሁ ይሄ አካባቢ ኣነ ነዊሕ ዘመንየ ተቐሚጠሉ ነዊሕ ዓመታት እንትነብር ከምዚ ዝበለ ርኤ ኣይፈልጥን ብየማን ብጸጋም እቲ ኮሪደር ልምዓት ዝተሰርሐሉ ከባቢ እንትትረአ ዝኣረገ ቆርቆሮ ዝተተሓሓዘ ንመነባብሮ እውን ዘይጥዕም ንነባራይ እውን ዘይጥዕም ከባቢ ነይሩ ሕዚ ግና እንትርአ መጻወቲ ቆልዑ ቦታ ኣለዎ መንገዲ ብስክሌታ እውን ኣለዎ መንገዲ ጉድኣት ኣካል መንገዲ ኣጋር ኣለዎ ዘለዎ ለውጢ ኣዝዩ ዝለዓለ ለውጢ እዩ ካብዚ ብተወሳኺ ንንውሕ ዝበሉ ዓማውቲ ኣብ ከባቢ ካዛንቺስ ዝነበሩን ድሕሪ ምጅማር ልምዓት ኮሪደር እቲ ከባቢ ገላን ጉራ ኣብ ዝበሃል ሓዱሽ መንበሪ መንደር ኣብ ዝተሰናድአሎም ኣባይቲ ዝርከቡ ነበርቲ ኩነታትን ህልው መልክዕን ልምዓት ኮሪደር ካዛንቺስ ንኽዕዘቡ ኣብ ዝተሰናድአ መርሃ ግብሪ ዝተረኸቡ እንትኸውን እቶም ነበርቲ ኣብ ዝሃብዎ ርእቶ ኣብ ፈጻጽማ ፕሮጀክት ልምዓት ኮሪደር ካዛንቺስን ከባቢኡን ኣዝዩ ስሉጥን ጽፈቱ ዝሓለወን ምዃኑ ተዛሪቦም እዮም ኣብ ቀረባ እዋን ኣብ ኣዲስ ኣበባ ግልጋሎት መሃብ ዝጀመራ ኣውቶቡሳት ኤሌክትሪክ ኣብታ ከተማ ዝረኣየ ጸገም መጓዓዝያ የቃልላ ብዛዕባ ምህላውን ተሓቢሩ ብሽርክነት ውልቀን መንግስትን ዝተጀመረት ግልጋሎት መጓዓዝያ ለውጢ ከባቢ ኣየር ኣብ ምክልኻል ዝለዓለ እጃም ከም ዝህልዎን ተገሊጹሎም መቅደስ እንዳለን ዘዋደደቶ ጸብጻብ ሙሉ ብርሃን ግርማይ ኣብ ከተማ አዲስ አበባ ዝረኣይ ጸገም መጓዓዝያ ንምቅላል ከም ዝሕግዙ ዝተኣመነሎም ሓደ ሚእቲ ኣውቶቡሳት ኤሌክትሪክ ቅድሚ ዝተወሰኑ ሰሙናት ስራሕ ምጅማሮም ይዝከር ነዚኦም ብሓይሊ ኤሌክትሪክ ዝንቀሳቐሱ ኣውቶቡሳት ከተማ ብመንግስትን ብውልቀ ምሕዝነት መርሃ ግብሪ ፈላማይ ኦፕሬተር ብምዃን ገጣጢሙ ዘቕረቦም በላይነህ ክንዴ ግሩፕ ምዃኑ ድማ ዳይሬክተር ኮሚኒኬሽን ተትካል ዝኾኑ ኣይተ ሰጠኝ እንግዳው ሓቢሮም እዮም መንግስት እነዚህ የኤሌክትሪክ ባሶችን ወደ ስራ ለማስገባት ያወጣው ጨረታ ነበር ስለዚህ ድርጅታችን እነዚህን 100 ባሶች አሴምብል አድርጎ መንግስቲ እዘን ርኤን ዘለና ባሳትን ኣብ ስራሕ ንምእታው ዘውፅኦ ጨረታ ነይሩ በዚ መሰረት ትካልና ሓደ ሚእቲ ዝኾና ባሳት ንግልጋሎት ኣውዒሉ ስርዓት ክፍሊተን ሲስተም ጂፕሰም ሲስተም ካሜራንን ከተማ አዲስ አበባ ምስ ተዳልዮ ዕቤት ዝመዓረረ እዩ ትካልና ብዝነበሮ ኣፈጻጽማዩ ነዚ ዕድል ይረኺቡ ኣብ ከተማ አዲስ አበባ ግልጋሎት መሃብ ዝጀመሩ ቶም ኣውቶቡሳት ኤሌክትሪክ ብርክት ዝበሉ ሰባት ከም ዝሕዙን ብምቾቶምን ተመረጽቲ ምዃኖም አሽከርከርትን ተሳፈርትን ገሊጾም እዮም ያኛው ጭስ ነው የኛው እቲ ነባር ትኪ ነይርዎ እዩ እዚ ግን ትኪ አልቦ እዩ ድምጽ እውን የብሉ በዚህ አሁን ቬሎ ባስ ላይ እንደምናየው ልዩነት በጣም የተሻለ አገልግሎት አሰጣጣለው እዚ ዝሓሸ አገልግሎት ይህብ ምስ ምኽባር ናብራ ተታሒዙ ዝወጸሉ ዋጋውን ተመጣጣኒ እዩ ንሕብረተሰብ ማእኸል ዝገበረ እዩ ይሄ ባስ ከመምጣቱ በፊት ያው ሰልፍ በጣም አለ በጣም ታይማችን እዘን አውቶቡሳት ቅድመ መምጻን ሰልፍ ነይሩ እዩ ግዜና ኣብ ሰልፍ ኢና ንሕልፎ ነርና እዘን አውቶቡሳት ካብ ዝመጻና ኣብዝግና ሰልፍ ነኪ እዩ በላይነህ ክንዴ ግሩፕ ኣብ ቀጻሊ ኣብ ከተማታት ክልል ዘመናዊ ኣወሃብ አገልግሎት መጓዓዝያ ንምስፋሕ ጠመት ሂቡ እናሰርሐ ከም ዘለውን እቶም ዳይሬክተር ኮሚኒኬሽን ሓቢሮም እዩ እንግዲህ ድርጅታችን በአዲስ አበባ ብቻ አይደለም በመንግስት ትካልና ኣብ ከተማ አዲስ አበባ ጥራሕ እንታይ ኮነ ኣብ ካልኦት ከተማታት ንምጅማር ትልሚ ሒዙ እዩ ኣብዚ ሕዚ እዋን ዓለም ናብ ስርዓት ዲጂታል እናቶት ከም ምዃና መጠን ንሕና እውን ብጽሒትና እናተዋጻና ኢና ዘለና ኣብዚ ጉዳይ እዚ ማለት እዩ እቶም ሓድሽቲ ኣውቶቡሳት ኤሌክትሪክ ምስለ ከተማ ኣብ ምቕያርን ለውጢ ንብረት ኣየር ኣብ ምክልኻል ዝለዓለ እጃም ከም ዘለዎም ተገሊጹ እዩ ኢትዮጵያ ምስ ዝተፈላለያ ሃገራት ዘለዋ ጥንኩር ዲፕሎማሲያዊ ርክብ ካብ ዋና ወስኺ ከይድ ከም ዘሎ ተሓቢሩ ብፍላይ ኣብዚ ቅነ ቀዳማ ሚኒስትር አብይ አሕመድ ናብ ሃገር ቪየትናም ዝገበርዎ መገሻ ዕውትን ዘላቂ ርክብ ክልቲአን ሃገራት ዘጠናኸረ ምንባሩን ተሓቢሩሉ ኣብርሃም ፍስሓ ተወሳኺ ሒዙ ኣሎ ኢትዮጵያ ምስ ዝተፈላለዩ ሃገራት ዘለዋ ጥንኩር ዲፕሎማሲያዊ ርክብ ካብ ዋና እዋን እናወሰኸ ይኸይድ ምህላው ዝተፈላለዩ መረዳእታታት የመላኽቱ ከም ኣብነት እንተሪኢና ክልቲኣዊ ዲፕሎማሲያውን
ቁጠባውን ርክብ ንምጥንኻር ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ናብ ዝተፈላለዩ ሃገራት ዕላው ዑደት ስራሕ እናሳለጡ ምጽንሖም ይዝከር ብፍላይ ኣብዚ ቅነ ናብ ሃገር ቪየትናም ዝገበርዎ መገሻ ዕውትን ዘላቕ ርክብ ክልቲአን ሃገራት ካብ ምጥንኻርን ሓሊፉ ኣብቲ እዋን ኣብ ዝተሳለጠ ጉባኤ P4G እውን ክሳተፉ ክኢሎም እዮም ኣብቲ ጉባኤ እቶም ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብ ዘፈር ሓምለዋይ ዓሰር ዝተፈላለዩ ዕውታት ስራሕቲ ምውጋና አልዒሎም ነይሮም This ambition have been translated into concrete policy measures. لو تخواب عير زمتو حدقان منكاي كاب زلنا باهاقي بزنقل حقراو شتو لمعاتنا ان تقبرو زلنا تبقسو حملو ياسار اكالو كخون غيرنا اندا سرحنا لو نركب نزي تزعبي مرعيا كاب قصاصرا اوروباوين 10 شعات جميرو 4 بليون فلسطات متكالنايو ازي كاب عالمنا زعبي متكال فلسي ابز سالطلو مدب بعامت لعل 10 مليون زيغاتات يساتفو اليوم علامة تتبقسو حملو ياسرنا شفان دن معباي تراح كيكونس وحسنا مقب مرق ጋጽን ዕቀባ ሐመድን ማይኑውን እዩ ኣብቲ ጉባኤ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ስራሕቲ ሓምለዋይ ዓሰር ንክዕወት ሰለስተ ቀንዲ ክንትግሮም ዝግቡኡና ጉዳያት ኣለዉ ክብሉ ነቶም ጉባኤተኛታት መልእኽቶም ኣመሓላሊፎም እዮም Climate action must be matched with tangible, targeted support for countries most vulnerable to the harsh effects of climate change. ኣብ ሓለዋ ከባቢ ኣየር ዝስርሑ ስራሕትን ዝትግበሩ ደገፋትን ብቐጥታ ምስቲ ጸገም ዝነብሩን ግዳይ ለውጢ ከባቢ ኣየር ንዝኾኑ ዜጋታትን ሃገራትን ተበጻሒ ክኾን ይግባእ ኣብ ዛዕባ ሓለዋ ከባቢ ኣየር ዝስዕቡ ሰለስተ ቀንዲ ዕማማት ግድን ክትግበሩ ይግባእ ተቐዳማይን ቀንድን ለውጢ ከባቢ ኣየር ዘስዕቦ ዘሎ ሓደጋ ምርዳእን እኹል ሃፍቲ ግዳይ ለውጢ ከባቢ ኣየር ንዝኾኑ ሃገራት ምምዳብን ምዕዳልን እዩ ስሩዕ ዝኾነ ፍልፍል ሃፍቲ ነተን ሃገራት ምስንዳእ ይጠልብ መበልካላይ ፈሰስ መዋዕለ ንዋይ ኣብ መፈልፈለ ሓይልታት ክጠናኸር ምግባር እዩ ሳልሳይ ለውጢ ከባቢ ኣየርን በረኻነትን ንምክልኻል ህጹጽ መልሲ ገዳሲ እዩ እዚ ሃገራት ዘሳልጦ ዕማም ሓለዋ ከባቢ ብግቡእ ብምሕጋዝ ዝግለጽ ክኸውን ኣለዎ ኢትዮጵያ ኣብ 2027 ጉባኤ P4G ንክተተኣናግድ ሽግሚ ቅባላ እቶም ቀዳማይ ሚኒስትር ዝገለጹ እንትትከውን እዚ ዕድል ኢትዮጵያ ኣብ ዓለም ዘለዋ ዲፕሎማሲያዊ ተቐባልነት ዘረጋግጽ ምዃኑ ጥርጥር የብሉን ካልእ ኣብዚ ቅነ ካብ ዝተወገኑ ዓበይቲ ዲፕሎማሲያዊ ዓወታት ኢትዮጵያ ምስ ሃገራት ሩስያ ፓኪስታን ቻይናን ካልኦት ሃገራትን ዓለም ለኸ ትካላትን ዝገበረቶም ዲፕሎማሲያውን ቁጠባውን ስምምዓት ይጥቀስ ኢትዮጵያ ኣብ ዓውዲ ኢንቨስትመንት ንሰብ ሃፍቲ ቻይናውያን ምችውቲ ምዃና ምክትል ቀዳማይ ሚኒስትር ተመስገን ጥሩነህ ገሊጾም እዮም እቶም ምክትል ቀዳማይ ሚኒስትር ምስ ምክትል ኣቦ መንበር ብሄራዊ ኣመኻሪ ኮሚቴ ፖለቲካ ህዝቢ ቻይናን ኣቦ መንበር ፌደሬሽን ንግድን ኢንዱስትሪን ቻይናን ጋኦ ዩንሎንግን ከምኡውን ምስ ጉጅለ ልኡኾምን ተዛትዮም እዮም ኣብዘተኦም ኣብ መንጎ ኢትዮጵያን ቻይናን ዘሎ ርክብ ዲፕሎማሲ ኢንቨስትመንት ልምዓት ኢኮኖምን ምትሕባር ንግድን ንምጥንኻር ኣብ ዝከኣልሎም ጉዳያት ምዝታዮም ምክትል ቀዳማይ ሚኒስትር ተመስገን ጥሩነህ ኣብ ማሕበራዊ ሚድያኦም ገሊጾም እዮም ጋኦ ዩንሎንግ ብግድኦም ምንቅስቓስ ልምዓት ቻይና ኣብ ኢትዮጵያ ምንኣዶም ብምግላጽ ብፍላይ ኣዲስ ኣበባ ብልዑል ከም ዝተለወጠት በዚ እውን ዕውት ስራሕቲ ምስርሑ እዮም ናኣዶም ገሊጾም ዘሎም ኢትዮጵያ ኣብ ዓውዲ ኢንቨስትመንት ንሰብ ሃፍቲ ቻይናውያን ምችውቲ ምዃናን ኩነታት ምቅያር ርክብ ክልቲአን ሃገራት ስትራቴጂካዊ ምሕዝነትን ኣብ ዓውዲ ዲፕሎማስን ቁጠባን ብዝበለጸ ተጠናኺሩ ከም ዝቕጽልን ተረዳዲእና ኢና ኢሎም ብኻልእ ወገን ልኡኽ ኢትዮጵያ ኣብ ኣኼባ IMF ውፅኢታዊ ዘተ ኣሳሊጡሎም ብሚኒስትር ገንዘብ ኣይተ ኣሕመድ ሽዴ ዝተመርሐ ላዕለዋይ ጉጅለ ልኡኽ ኢትዮጵያ ምስ ፕሬዚዳንት ምብራቕን ደቡብን ኣፍሪካ ኣሚት ዳርን ኣብ ዓለም ለኸ ትካል ገንዘብ ማለት እውን IMF ኣብ ኣኼባ ባንኪ ዓለምን ውፅኢታዊ ዘተ ኣካይዶም ክልቲኦም ወገናት ኣብ ኢትዮጵያ መርሃ ግብሪ ታሪኻዊ ማክሮ ቁጠባ ምምሕያሽን ኣብ ጉዳይ ቀጻሊ ምትሕብባርን ዝዘተ እንትኸውን ኣብ ኢትዮጵያ ኣብ ትሑት መነባብሮ ዝርከብ ማሕበረሰብ ጠመተ ዝገበረ ምምሕያሻት ዝተረኸበ ዓወት ኣመልኪቶም ኣይተ ኣሕመድ ሽዴ ገለጻ ገይሮም ኣብ መብራህርሂኦም ዕቤት ኢትዮጵያ ማክሮ ፋይናንሻል ምሕዋይ ቀጥታዊ ኢንቨስትመንት ወጻኢ ምስሓብ ድሕነት ኢነርጂ ኣብ ክልላዊ ንግድን ውህደትን ፋይናንሳዊ ምእታውን ኩሉ ዝሓቁፍ ኩለመዳዊ ብልጽግና ንምዕሳል ጠመተ ዝገበረ ምዃኖም ኣገንዚቦም ዓሚት ዳር ብግድኦም ኢትዮጵያ ቁጠባኣ ንምዝማን ዝወሰደቶ ስጉምቲ ፖሊሲ ንኢዶም እዮም ኢትዮጵያን ስዑድ ዓረብን
ቁጠባዊ ምትሕባርን ንምጥንኻር ዝዓለመ ኣኼባ ሓበራዊ ቤት ምኽሪ ንግዲ ተኻይዱ ኣብቲ ኣኼባ ኣቦ መንበር ቤት ምኽሪ ንግዲ ኢትዮጵያ ሓሰን ዓብዱላህን ኣቦ መንበር ሓበራዊ ቤት ምኽሪ ዓብዱላህ ኣላጅሚን ብሓባር መሪሖምዎ እዮም ኣብቲ ዘተ ኣብ መንጎ ተን ሃገራት ዘሎ ታሪኻውን ዲፕሎማስያውን ርክብ ኣብ ዓውዲ ኢኮኖሚ ምጥንኻር ከም ዝግባእ እዩ ተገሊጹ ዘሎ ኣኼባ ሓበራዊ ቤት ምኽሪ ሓድሽ ቁጠባ ምትሕባርን ስትራቴጂካዊ ምሕዝነትን ዘምጽእ ምዃኑ ኣብቲ መድረኽ ተሓቢሩ ኣሎ ኣብ ዓውዲ ማኑፋክቸሪንግ ኢንዱስትሪ ሕርሻ ዕደና ቱሪዝምን ኮንስትራክሽንን ብሓባር ንምስራሕ ስምምዕነት ምግባር እውን ካብ ኤምባሲ ኢትዮጵያ ብሪያድ ዝተረኸበ ሓበሬታ ይረድም ነዚ ስዒቡ ኣብ ስዑድ ዓረብ ኣብ ጸጋሚ ኩነታት ዝነበሩ 3285 ኢትዮጵያውያን ናብ ሃገሮም ክምለሱ ክኢሎም እዮም ካብቶም ተመለስቲ 2747 ደቂ ተባዕትዮ 508 ደቂ ኣንስትዮን 30 ህጻናትን እንትኾኑ ካብ መንጎ እዚኣቶም ድማ 159 ዕድሚኦም ትሕቲ 18 ዓመት ዝኾኑ ሰገናት ከም ዝርከብዎም ተገሊጹ ዘሎ ንተመለስቲ ዜጋታት ግቡእ ሓገዝን ክንክንን ብምግባር ምስ ስድሮኦም ናይ ምርኻብ ስራሕቲ እናተወገነ ከም ዝርከብ እውን ካብ ሚኒስትር ደቂ ኣንስትዮን ማሕበራዊ ጉዳይን ዝረኸብና ሓበሬታ የረድም زين عداقام كل البنشانغول جموز لعل 3100 كيلوغرام ورقي ناب هاجراو بانكي كم زأتو تقليصهم كل البنشانغول جموز أب 9 توارح حزب بجت عامت لعل 3100 كيلوغرام ورقي ناب هاجراو بانكي كم زأتو أفليتهم فلا يتحط أفريت ورقي بنقاد ورقن بكوبانياتات زفري 3107 كيلوغرام ورقي ناب بهراو بانكي كأتو كم استجورة حبريتها بيرو كومنيكيشن تكلل أملاقيتهم أبتي كلل كاب استفلاليو معدنات ركب أتاو كاب أوان ناب أوان نعبي ممسون كاب تعودي لعلي 38 مليون شعتم إتشحن بر أتاوي مئكاب كم استقالة تقليصهم موداتا زينوزاي كاليفورنيا قطبة كاليفورنيا أب قطبة عالم رابع درجة حيزان زنبرت حجر جابان بليسو كم استرخبت قليصهم جزات أمريكا زخونت كاليفورنيا بدرجة لعل قطبة عالم حجرات مبر رابع كاب استغمتت حجر جابان كم زبلتهم علا وقينهم كاب تكال جنزب عالم IMF بيرو تنتنا قطبة US بمسار استرخب حبريتها كما قصاص أوروباويان كل تشحن 24 جزات كاليفورنيا 4 نتبي 1 تريليون دولار حفشوا في الرياض وشتهاجر أمزجيبا بزيد ما كان مسرع ننتي لعل قطبة عالم حجرات مبر رابع درجة زي تقمت جابان كي تبلس كيلا كاليفورنيا بأمريكا زعبي مانفاكتشرينج جبري في الرياض حرشان تحزن تخون ما خلي اندستري مزناقعي عالم كلت عبيت ودبات تهاجر زركب ولا كمون ونانيت مريح فترة تكنولوجيا جابان بمخنيات نور دزمت أبز حزبان إرجانن حالي سب كم زنكين وزايتات محبرة وكنك الناصهم ممسومة بلعلي كتابات عنتو كم زن سلالو سبس BBC أم لاخيت لهم أمريكا تشاينا جرمنن لعل كتابات زوننا حجرات عالم تخنا جزءات بجزءات كاليفورنيا زتبلزت جابان أب حمشاي حجر تسريع تركب كبرت تختاتلتي زنا ومسنادو تاتنا قدمي مززامنا كان دغنت بتاتنا كنزخخركم ركب ኢትዮጵያን ግሪክን ተጠናኺሩ ከም ዝغጽል አፈ ጉባኤ ታገሰ ጫፎ ገሊጾም أبيشن إندستري إثيوبيان معباي عالم لخا معرفو نفرتي كام مهناز بتوساخي سراحة تاتي يسرحوا مهلاهم تقليزهم قطبة كاليفورنيا أب قطبة عالم رابع درجة حيزان زنبرت جا حجر جابان بليسو كم سرخبات قليسو كبرت تغطاتلتي زيناوي مسنادو تاتنا زوج تكتاتلون صرحكم مسنيرم بيتاتو على مسمى استوديو حبيركم نيرة ببدت زل خموسا نعجزن خانكم تمنيتنا